پہلے اے ݙسا، اپݨی برادری تے رشتہ داریں چ چوکھا عرصہ تھی ڳئے، کوئی نہیں ڳیا؟ آکھݨ لڳے، کافی عرصہ ہو ڳئے، کافی عرصہ ہو ڳئے، تقریباً بڑا عرصہ ہو ڳئے، میں اپݨی برادری تے اپݨے چک تے اپݨے پنڈ چ نہیں ڳیا۔ مولانا آکھݨ لڳے، ایویں کر، پہلے کجھ ݙیہاڑاں اپݨے کاروبار چوں کڈھ کے اپݨے پنڈ لڳا ونڄ، برادری اچ لڳا ونڄ، رشتہ داریں اچ لڳا ونڄ، انہاں دی خوشی کوں اپݨی خوشی سمجھ، انہاں دی پریشانی کوں اپݨی پریشانی سمجھ، ݙیہاڑاں گزار، راتاں گزار، واپس ول آویں، ولا آ کے ہی لیبارٹری وچوں رپورٹاں کراویں، وت جیڑھے ویلے میݙے کے آسیں تیکوں وظیفہ ݙسیساں۔ ایں مولانا دی ڳالھ من گھدی ہے تے برادری اچ لڳا ڳئے۔ جیڑھے ویلے اتھاں ڳئے، سارے برادری تے پنڈ آلے، علاقے آلے، وستی آلے کوں کٹھا چا کیتے سی۔ او وستی آلیو، تہاݙے وچوں جیڑھا بے روزگار ہے، اپݨے ناں ݙیوے، میں انہاں دے کاروبار کھول ݙیواں۔ تہاݙے وچوں جنہاں دیاں دھیریں بھیݨیں ٻیٹھیاں ہوئیاں ہن، انہاں دے نکاح دا سوچو، جہیز دا خرچہ میں ݙیساں۔ جنہاں دیاں چھتاں تے مکان کائے نہیں، انہاں دے مکان تے چھتاں میں بݨا ݙیوݨ تے تیار ہاں۔ جنہاں دے آسرے کائے نہ ہن، آسرے بݨیندا رہ ڳئے۔ جنہاں دے جہیز دا مسئلہ، انہاں دے بوجھ تے دھیریں بھیݨیں پرنیندا رہ ڳئے۔ جنہاں دے کاروبار کائے نہ ہن، انہاں دے کاروبار دے طریقے کھلیندا رہ ڳئے۔ انہاں دے ݙکھ شریک تھیندا رہ ڳئے۔ انہاں دی غمی کوں اپݨی غمی سمجھیندا رہ ڳئے۔ ایویں مسیں 15، 20 ݙیہاڑاں ریہے، واپس ول آئے، پکی بات ہے۔ آ کر کے لیبارٹری وچوں ٹیسٹ کرائن سی۔ اللہ دی قسم چا کے آہداں، جیڑھی لیبارٹری نے ایکوں بلڈ کینسر ݙسایا، اوہا لیبارٹری ہر رپورٹ دے بدلے اچ پئی آہدی ہے، نل، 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 نل۔ ایکوں دنیا دی کوئی بیماری کائنی۔ اے اکھاں وچوں آنسو وہیندا ہویا، روندا ہویا رپورٹاں چا کے مولانا کے آ ڳئے۔ آہدے، مولانا، میکوں سمجھ نہیں آئی، میں کوئی انجیکشن وی نہیں لایا، میں کوئی ٹیبلٹ وی نہیں کھادی، میں کوئی شربت تے سیرپ وی نہیں پیتا، اللہ نے میریاں ساریاں بیماریاں ختم کر ݙتن، وجہ کیا ہے؟ مولانا آکھݨ لڳے، اے جیڑھا لوکاں نال بھلا کریندا رہ ڳئیں، اے سارے لوگ رات او تئیں سمدے کائنا، جے تئیں تیݙی شفا دیاں دعاواں نہ کرن۔ جنہاں لوکاں دے رزق دے ذریعے بݨائے نی، او تیݙی شفا واسطے دعاواں کر کے سمدے ہن۔ جنہاں دیاں دھیریں بھیݨیں پرنائے نی، او تیݙی شفا واسطے دعاواں کریندے ہن۔ جیویں توں بھلا کر ڳئیں، اللہ نے تیرے نال وی بھلا کر۔ اے فاضل پوریو، اے میݙا پیغام پلے پاؤ۔ اللہ دی قسم چا کے آہداں، جے تہاݙے نال بھلائی نہ تھیوے تاں میں ذمہ وار ہاں۔ ایویں آپ کݙاہیں کہیں نال چنڳے نہ تھیوں تاں آکھوں ساݙے نال کیوں کوئی چنڳا نہیں۔ اے تھی سڳدے بھلا؟ تساں چاہندے ہو نا تہاݙی عزت تھیوے؟ چاہندے ہو نا؟ جݙاں میں کہیں ٻئے دی عزت کریساں، در حقیقت میں اپݨی عزت کرویساں۔ اوندی نمی پیا کریندا۔ ٻئے دی عزت کرݨ نال میکوں عزت ملسی۔ جیڑھا ٻئے دا بھلا سوچے، اللہ شفاواں ݙیندے۔ اڄ آزماؤ اے آزمودہ، اڄ تجربہ کرو۔ تہاݙے مجمع بھرے اچ اگر کوئی بیمار ٻیٹھا ہویا ہے، میں طالب علم اپݨے چھوٹے بھرا دا اے پیغام سمجھو، کل کولوں سارے برادری دے رسیمے جھڳڑے پیریں تلے رکھ کے مکاؤ۔ جے اللہ تہاݙیاں بیماریاں ختم نہ کرے تاں قرآن سچا ہے۔ اے ہو ہی نہیں سڳدا کہ بات غلط ہووے۔ برادری اچ ساری نہیں بݨدی، اماں ساݙے تے ناراض ہے، ابے نال تقریباً سال تھی ڳئے کینسے الایا، بھرا دے کٹھے تے عید تے ہی کینسے ملے۔ جیسا کرو گے، بولو، بولو، ساریاں بیماریاں ختم تھی ڳن۔ برادری نال کیڑھی شے کرݨ نال؟ کیڑھی شے کرݨ نال؟ نبی سئیں جیڑھے ویلے غار اچ ہن تے پگھرو پاݨی تھی کے واپس آئے، جبریل کوں اصلی حالت ݙٹھے نے، آئن آکھے نے، زملوني يا خديجة، چادر پا۔ لڳدا ایویں میکوں کجھ تھیندے۔ پہلی واری کوئی شے ݙٹھی ہووے، بندہ ہووے وی عقل دے عجیب، سمجھ نہ آندی ہووے۔ جلدی چادر پا، نبی سئیں تے کپکپی طاری تھئی ہوئی ہے۔ آپ ایویں لیٹن، اماں جان نے چادر وی اتے پاتی ہوئی ہے، نال چادر ہی پیندی پئی ہے میری اماں، تے نال فرمیندی ہے، كلا والله لا يخزيك الله أبدا۔ سوہݨیو، پگھرو پاݨی کیوں تھئے پئے ہو؟ پسینہ شرابور کیوں تھئے پئے ہو؟ سوہݨیو، کپکپی کیوں طاری تھئی پئی وے؟ جتنا تہاݙے دماغ اچ خیال ہن، کڈھ سٹو۔ میں خدیجہ دا دل آہدے، لا، لا، یخزیک اللہ ابدا۔ قیامت آ سڳدی ہے، تہاݙے جیہیں جوانیں کوں کجھ نہیں ہو سڳدا۔ اے میں خدیجہ دا سݨپ ہے، اے میݙا تجربہ ہے۔ واللہ میں خدیجہ اللہ دی قسم چا کے آہدی ہاں، تہاکوں پسینہ پسینہ تھیوݨ دی لوڑ ہی نہیں، تہاکوں کجھ نہیں ہو سڳدا۔ نبی سئیں فرمائے، خدیجہ عجیب ڳالھیں کریندی ہیں، میں پگھرو پاݨی ہاں، میکوں ݙر لڳدا پئے، توں آہدی کجھ نہیں تھی سڳدا، وجہ کیا ہے؟ اماں جان نے فرمایا، انک لتصل الرحم، جیڑھا رشتہ دار نال سر جھکا کے جوڑ کے رکھے، اللہ اوکوں ضائع نہیں کریندا ہوندا۔ میرے نبی کیا بیٹھے آہدے ہو؟ وتکسب المعدوم، غریباں دی خاطر کمیندے ہو، تہاکوں بھلا کجھ تھی سڳدے؟ وتحمل الکل، اپݨی برادری دے بوجھ کوں اپݨا بوجھ سمجھدے ہو، تہاکوں کجھ تھی سڳدے؟ اماں جان دا فیصلہ ہے، جیڑھا برادری دے ݙکھ کوں ݙکھ سمجھے، اوکوں کجھ تھی سڳدا؟ ٻولو۔ خود جیڑھا برادری اچ ݙکھ پاوے، اوکوں؟ ٻولو۔ کیا خیال ہے؟ جیسا کرو گے، ٻولو یار، ٻولو۔ جیسا کرو گے، جیڑھا بندہ کہیں نال بھلائی کرے، اللہ اوندے نال کیا کریندے؟ ٻولو۔ ترائے دلیلاں تے بات ختم۔ ترائے دلیلاں یاد رہسن۔ اے ہݨ ٻیر رکھی۔ حضرت موسیٰ علیہ السلام ایویں سفر کر کے مدین دے کنویں تے پہنچے۔ جیسا کرو گے ویسا بھرو گے۔ ذرا توجہ میری طرف راہوے۔ حضرت موسیٰ کلیم جیڑھے ویلے مدین دے کنویں تے پہنچے تے ݙٹھے نے بندیں دا رش ہے، اجڑ دریوڑ کوں پاݨی پلایا ویندا پئے، تے نال ہی نظر پاتی نے بیبیاں ٻیٹھیاں ہوئین، ٻکریں دا ریوڑ ہکل کے۔ حضرت موسیٰ علیہ السلام بیبیاں دو لڳے ڳئے تے آکھݨ لڳے، تساں کیوں ٻیٹھیاں ہوئیاں ہیوے تے پاݨی پلا گھدے وے یا کوئن وے پلایا؟ اے بیبیاں جواب ݙیوݨ لڳیاں، حتی یصدر الرعاء، اساں او تئیں پاݨی کوئن سے پلیندیاں ہوئیاں، جے تئیں مرد تے جوان اپݨے ریوڑ پاݨی نہ پلا گھنن۔ حضرت موسیٰ نبی کوں اے ڳالھ چنڳی نہیں لڳی، لڳے ڳئے مدین دے کنویں تے۔ او علاقے والے مردو جوانو، تہاکوں زیب نہیں ݙیندا، ایݙوں بیبیاں ٻیٹھیاں ہوون تے تساں اجڑ کوں پاݨی پئے پلیندے ہوو۔ ہٹ ونڄو، یا وت آپ محنت کر کے بیبیاں دے اجڑ کوں پاݨی چا پلاؤ۔ توجہ طلب بات۔ او سارے جواب ݙیوݨ لڳے، او صوفی صاحبا، ڈھیر تیکوں جذبہ چنڳائی کرݨ دا، ڈھیر تیکوں شوق بھلائی کرݨ دا، ڈھیر تیکوں جذبہ نیکی کرݨ دا۔ اتھاں پاݨی دا ݙول چھکیندے چھکیندے وݙا ٹائم لڳدے، اتھاں وݙا زور لڳدے، 10، 10 بندے رل کے ݙول پئے چھکیندے ہیں۔ اگر تیکوں جذبہ ہے بیبیں نال نیکی کرݨ دا، اتھاں آ کلھیں ݙول چھک، ول تیݙا پتہ لڳ ویسی۔ حضرت موسیٰ علیہ السلام پہلے تاں گھبرا ڳئے، آکھݨ لڳے، اچھا ہٹ ونڄو، ہٹ ونڄو، میں جیڑھا 10 بندے رل کے ݙول چھکیندے ہاوے، او میں کلھیں رل کے میں کلھیں زور لا کے او ݙول چھکینداں۔ عرشاں توں آواز آئی ہے، جیڑھا بندہ زمین تے رہ کے بندے نال بھلا کرݨا سوچے تے بھلائی دا ارادہ کرݨ دا سوچے، میں اللہ اوکوں زور تے طاقت وی عطا کر ݙیندا ہاں۔ اللہ بہادر بݨیندے اوکوں جیڑھا ٻئے دا بھلا سوچے، اللہ زوراور بݨیندے اوکوں جیڑھا ٻئے دا بھلا سوچے، اللہ طاقتاں ݙیندے اوکوں جیڑھا ٻئے دا بھلا سوچے۔ جیڑھا ٻئے دے بارے کمزوریاں ڳولیندا رہوے، جیڑھا ٻئے دے بارے حسد کریندا رہوے، جیڑھا ٻئے دے بارے برا تھیندا رہوے، اللہ ایکوں بزدل ترین انسان بݨا ݙیندا رہندے۔ اے میݙے اللہ کریم دا فیصلہ ہے۔ حضرت موسیٰ 10 بندیاں آلا ٻوکا کلھیں چھک چھک کے بیبیاں کوں پاݨی پلیندے رہ ڳئے۔ بھلائی کیتی نے یا نہیں؟ ٻولو۔ او کیتی نے؟ اجڑ لڳا ڳئے، بیبیاں لڳا ڳئن، درخت دی ٹیک لڳ کے دامن چا پھیلائس تے نظراں آسمان تے چا کیتنس۔ آکھیس پروردگار عالم، تیݙا وعدہ ہے، جیسا کرو گے ویسا۔ ٻولو۔ اونویں میں تیݙے کولوں سوال نہیں کیتا، پورا سفر۔ ہݨ میݙا حق ہے۔ اے موسیٰ، تیݙا کیا حق ہے؟ اللہ سئیاں، آپ تے آکھیں، جیویں کریسو تہاݙے نال اونویں تھیسی۔ میں تیݙے بندے دے اجڑ نال نیکی کیتی ٻیٹھاں، توں وی میں موسیٰ نال نیکی کر۔ اے پروردگار عالم، میں پسینہ پسینہ تھیا کھڑاں، میں زمین تے بھلائی دا کم کیتی کھڑوں۔ میں تیݙا کلیم ہاں، میکوں پتہ ہے توں او تئیں آسمان توں بھلائی نازل نہیں کریندا۔ جݙاں کوئی بندہ زمین تے بھلائی نہ کرے، میں بھلائی کیتی ہے، ہݨ تاں توں میرے نال بھلائی کر۔ رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ سئیاں، میں مزدوری دا طلبگار ہاں، تیں آپ آکھے بھلائی کرو، میں اللہ تہاݙے نال بھلائی کریساں۔ ایݙوں موسیٰ کلیم روٹی ٻیٹھا منگدے، روزی ٻیٹھا منگدے، ٹکر ٻیٹھا منگدے، بکھ لڳی ہے، نغن ٻیٹھا منگدے۔ اے جیݙا غیرت آلا ہے موسیٰ کلیم، اے جیݙا دلیر ہے موسیٰ کلیم، بکھ جو لڳی ودی ہئی، روٹی وی او تک نہیں سی منگی، جے تک زمین تے کہیں نال بھلا نہیں سی کیتا۔ اللہ ساکوں ول وی روٹیاں کھویندا پئے، اساں اڄ تک کہیں نال چنڳے نہیں سے ہوئے۔ اللہ وت وی ساکوں روٹیاں کھویندا پئے۔ حضرت موسیٰ دا عقیدہ، اللہ او تئیں روٹی نہیں ݙیندا جے تئیں کہیں نال بھلا نہ کریجے۔ اللہ پاک، میں بھلا کیتے شعیب دے بیٹے نال، میݙے واسطے روٹی روزی دا انتظام چا فرما۔ اللہ کریم نے فرمایا، میرا پیغمبر گھبرا نہ، اپݨی جگہ تے ٻیٹھا رہ، اساں تیرے واسطے روٹی دا وی انتظام کر ݙتے سے، تے روٹی پکاوݨ والی دا وی انتظام فرما۔ اچی آکھ، ہک واری ول آکھ۔ ایݙو ٻڈھڑا نبی شعیب، جیڑھے ویلے جوان بیٹیاں فجر فجر نال مال تے ریوڑ چھک کے ویندیاں ہن نا، تے چادر وچھا کے اللہ دے سامݨے دعا کرݨ ٻہہ ویندا۔ اللہ عزت نال ڳئے، عزت نال ول۔ پتر نوی ݙتا، جے ݙیویں ہا تے معاملہ کݙاہیں نہ ہویا۔ روزی دا ذریعہ ایہو ریوڑ تے اجر ہے۔ عزت آلیاں ڳئن تے عزت نال ولن۔ اڄاں ݙینہہ کھڑے تھیا، شعیب دیاں بیٹیاں آ ڳئن۔ ریوڑ دی آواز آئی ہے۔ حضرت شعیب پچھݨ لڳے، وجہ کیا ہے اڄ جلدی آوݨ دی؟ بیبیاں آکھݨ لڳین، بابا جی کیا پچھدے ہو، اڄ کوئی فرشتہ صفت انسان ملے۔ اے مُل وی پوری کانفرنس دا۔ فرشتہ صفت انسان ملے۔ اوئے جلے مروں، ساݙا جنازہ چوے، ول چس تاں اے دنیا روندی کھڑی ہووے نا کہ جوان مرݨ دے ݙا دا نہ ہا۔ اے ہے زندگی۔ فرشتہ صفت۔ کیا کیتس؟ ٻوکا چھکیس، کلھے پاݨی پلائے ساکوں۔ ہݨ اڳوں ݙیکھیں، اللہ سئیں کولوں دعا جو کیتی ٻیٹھا، رب نے دعا قبول کرݨ دے طریقے کیڑھے بݨائن؟ شعیب دے دل وچ اللہ نے ڳالھ پاتی۔ حضرت شعیب اپݨی بیٹی روانہ کیتی نے، ونڄ اوکوں ڳول کے سݙ آ، میݙا دل آہدے اوں جیڑھی ساݙے نال بھلائی کیتی ہے، وت اساں ہی اوندے نال۔ ٻولو، اوئے اچا تے ٻولو۔ تہاݙی ثنا نال ٻیٹھا، میں ذرا ول تے ٻولو ہاں۔ میݙا ارادہ ہے، ایں میݙے نال کیا کیتی ہے؟ ٻولو۔ تے میں ٻڈھڑا وی کیا کرنا؟ اے بی بی آ ڳئی ہے پردے چ لپٹی ہوئی، پردے چ لپٹی ہوئی۔ حیا دا پیکر بݨ کے آئی ہے۔ قرآن آہدے، میں تھوڑی آہدا۔ قرآن آہدے۔ اللہ دے جݙاں دی کائنات بݨی ہے، حضرت حوا توں لے کے قیامت تک آخری آوݨ والی عورت تک ایہو جئی حیا والی عورت رب نے نہیں ݙٹھی جیڑھی شعیب دی بیٹی حیا والی ہے۔ توجہ ہے؟ ایݙے توجہ کرو ذرا۔ تمشی علی استحیاء، میں تفصیل اچ نہیں ونڄݨ چاہندا۔ آئی ہے، آ کر کے آکھݨ لڳی، اوئے اللہ دا ولی آ، ݙیکھ کے نہیں پئی ہلیندی، نظراں جھکیاں۔ اوئے اللہ دا ولی آ، ان ابی یدعوک، میرے بابا جی تہاکوں سݙیندے پن۔ ابی، بابا جانی پئے سݙیندن، بڑا ادب ہے ابی دے لفظ وچ۔ میرا بابا، میرا بابا ٻڈھڑا، بابا جانی۔ جتنا بیٹی حیا کریندی ہے بابے دا، اتنا پتر حیا نہیں کریندا، تے جتنا بیٹی تے بابا ظلم کریندے، اتنا بیٹے تے ظلم نہیں کریندا۔ جیڑھے ویلے بابے کوں اٹیک تھیوے، مسئلہ بݨ ونڄے، ایکوں حق ہمسائے ہسپتالاں داخل کرویندے ودن، ایندے پتر ٻاہر ہن تاں کوئی کراچی ہے، کوئی لاہور ہے، کوئی سیالکوٹ ہے، کوئی کتھاں ہے۔ ہکا بیٹی آئی، اوکوں کھلے مار کے تڑا چھوڑیا سی، جائیدادیں کے محروم کر چھوڑیا سی۔ جیڑھے ویلے پتریں کوں پتہ لڳدے، سارے آکھݨ لڳن، بابے دی ہݨ عمر ہی مرݨ دی آئی، خیر ہے، کوئی ڳالھ نہیں، لڳا ڳیا، جائیداداں اوہے ہن جیڑھیاں ساݙے ناں کر ݙتن سی۔ جیڑھے ویلے بیٹی کوں پتہ لڳے، جیڑھی بابے دے ہتھوں چاٹاں جھل ودی آئی، جیڑھی بیٹی کوں پتہ پتہ لڳے، جیڑھی بیٹی اپݨے بابے کے تھپڑ کھادی ودی ہئی، اللہ دی قسم ہے، برقع ڳولیندی ہے، چادر چیندی ہے، ایندے ہسپتال تک پہنچݨ دا کرایہ تے پیسہ تے خرچہ ایندی جیب وچ کائنی۔ اے ادھارے پیسے ڳولیندی ودی ہے، روندی ودی ہے تے وستی وچ دھاڑ دھاڑ ودی کریندی ہے۔ ساریاں عورتاں ویندیاں پچھدن، مائی کیا تھی ڳئے؟ آکھݨ لڳی، میݙا بابا ہسپتال ہے، اگر میݙے بابے کوں کجھ ہو ڳیا تے سمجھو میݙے واسطے مرݨ ہے۔ عرشاں توں آواز آندی ہے، وے ظالما، تیݙے پیار دا کیا بات ہے؟ تیں اپݨی بیٹی کوں تماچے مار کے گھر دی حویلی دے ٻاہر کڈھ سٹے۔ اڄ تیݙے ݙکھ دی خبر چلی ہے، پہلے تیݙے در دے اتے تیݙی بیٹی آئی ہے، ایویں چادر پا کے بھڄدی بھڄدی آ ڳئی ہے۔ ہسپتالاں دا ودی پچھدی ہے، بیڈ نمبر the ودی پچھدی ہے، وارڈ نمبر دا ودی پچھدی ہے۔ اے آ کر کے دروازہ کھول کے اپݨے بابے دے پیریں چ ڈھے پئی ہے۔ بابا، شالا میݙی عمر تہاکوں لڳ ونڄے ہا، تہاکوں کجھ نہ تھیوے ہا۔ اللہ دی طرفوں آواز آندی ہے، ذرا ݙیکھ تاں سہی کتنا پیار ہے، جتنا پیار بیٹی دا بابے نال ہوندے تے بابے دا بیٹی نال ہوندے، اتنا پتر دے نال کائنی ہوندا۔ بیٹیاں رحمت ہوندیاں راہندین۔ ساݙا بابا تہاکوں سݙیندا پئے، ساݙا بابا جانی تہاکوں سݙیندا پئے۔ حضرت موسیٰ کلیم آکھݨ لڳے، آہدا کیا ہے تہاݙا بابا؟ حضرت شعیب دی بیٹی آکھݨ لڳی، ليجزيك أجر ما سقيت لنا، تساں جیڑھی ساݙے نال نیکی کیتی ہے، ابا تہاݙے نال نیکی کرݨا چاہندے، اساں نیکی دا بدلہ نیکی نال ݙیندے رہندے ہیں۔ جیڑھا ساݙے نال چنڳے، اساں اوندے نال چنڳے ہوندے ہیں۔ ابا جی سݙیندے پئن، جیڑھا ٻکریاں دے ریوڑ کوں پاݨی پلائے، ابا تیکوں اجر تے مزدوری ݙیوݨ چاہندن۔ اللہ دی طرفوں آواز آئی ہے، حضرت موسیٰ کوں جگہ ݙتی ہم، پناہ ݙتی ہم، ٹکر دا انتظام وی کیتے می تے ٹکر پکاوݨ والی دا وی انتظام فرمائے۔ میں اللہ نے موسیٰ دا گھر وسائے۔ اللہ پاکا، وجہ کیا ہئی؟ اللہ فرمیندے، مسافراں دے گھر وسیندوں، اگر مسافر نیکیاں تے بھلائیاں کرن، جیڑھے لوگ اجڑے ہوئے گھریں والے ہن، میں اللہ انہاں دے گھر آباد کریندا رہنداں۔ جیڑھا ٻئے دے بارے بھلائی تے چنڳائی سوچے۔ حضرت موسیٰ کلیم اتھائیں رہ ڳئے۔ حضرت شعیب نے اپݨی بیٹی ݙتی، نکاح کیتا۔ اللہ نے سچ فرمائے، سورت دا ناں سورت الرحمن ہے۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ اے تاں نہیں ہو سڳدا تساں لوکیں تے مقدمے کرو، تہاݙے نال چنڳائی تھیوے، تساں لوکیں دی فصل دا برا سوچو، تہاݙی فصل نفع ݙیوے، اے تاں ہو نہیں سڳدا۔ چنڳائی کریسو، چنڳائی تھیسی، جیسا کرو گے ویسا۔ اچا جواب۔ جیسا کرو گے ویسا۔ ترائے تاں تھی ڳئن تقریباً، ݙو ڳالھیں ٻیاں کروں یا چھوڑ؟ ہتھ کھڑا کرو۔ سݨنا چاہندے ہو؟ جزاک اللہ۔ ہݨ اٹھݨا نہیں اپݨی جگہ توں۔ ݙو ڳالھیں صرف۔ جیسا کرو گے، ٻولو۔ زندگی گزر ڳئی ہے، کݙیں بھرا کوں سینے نال لا ݙٹھے؟ زندگی، میرے کنے پچھ جیڑھے بھرا دی کتنا قدر ہے۔ اللہ نے بھرا ݙتن تے چھرے اݙیندے ہو۔ ساݙے وت علاقے دی ہک گندی عادت ہے، جے تک بندہ جیندا ہے، اوکوں تڑپائی رہسوں، جیلے مر ڳئے پچھے روندے رہسوں۔ ہائے، مرݨ دے ݙا دا کائنا۔ اللہ دی قسم ہے، ساݙے علاقے دا رواج ہے۔ اڄ میکوں وݙا یاد آندا پئے جاوید اقبال خان شیروانی، اللہ اوندی مغفرت کرے۔ اوندے دیاں صفتاں نظر چائی نہیں سڄے کھٻے ݙیکھو۔ اگر اڄ او ہوندا تے اتھائیں پروگرام ہووے۔ اللہ دی قسم ہے، بھلا کرݨ سکھو۔ اللہ نے شخصیت تے بݨائی ہے، اللہ نے عہدے تے ݙتن، وال تہاݙے سفید ہو ڳئے، عقل دی پوک ہے۔ تروڑݨ دے چکر اچ ہو، لوکیں دیاں غیبتاں کرݨ دے چکر اچ ہو، الزام تے بہتان اپݨا وتیرہ تے عادت بݨائی ودے ہو، قوم کیویں سدھرسی؟ میں منبر تے ٻہہ کے ہی اگر لوکیں کوں تروڑݨ دا درس ݙیواں، میں لوکیں کوں سنبھلیساں کیویں؟ ساݙی ہک آواز ہے، جیڑھی جاوید خان دی آواز ہے۔ واللہ العظیم، میں قرآن پاک ہتھ اچ چا کے ٻیٹھا آہداں، یاسین حیدر نے فاضل پور دی جماعت اچ کوئی دراڑ نہیں پیدا کیتی۔ اگر دراڑ پیدا کیتی ہووے، تیکوں مردے ٹائم کلمہ نصیب نہ تھیوے۔ باتاں کریندے ہو؟ اساں تاں کوشش کیتی ہے، جڑو، پیار کرو، محبت کرو۔ مرکزی جمعیت اہل حدیث دا سٹیج وی جماعت دا ہے، یوتھ فور the stage وی جماعت دا ہے، غرباء دا سٹیج وی جماعت دا سٹیج ہے، جماعت الدعوہ دا سٹیج وی جماعت دا۔ کوئی فرق نہیں۔ میں تاں کہیں ویلے غرباء والے پروگرام رکھن، پورے اشتہار اچ غرباء دا ناں ہووے، خرچہ اساں کریسوں یوتھ فورس والے۔ کہیں ویلے غرباء والے اشتہار پروگرام بݨاون، ناں یوتھ فورس دا ہووے، خرچہ آپ کر کے ݙکھاون نا، حوصلہ افزائی کرو ہک ݙوجھے دی۔ قائدین کٹھے ٻہہ کے کھاندے پیندے پن، اساں پئے ہیں بھڑدے لڑدے، جدائیاں ساݙے اچ پیدا تھی ڳن۔ میں کہیں نال بھلا نہ کریساں، میرے نال کیویں بھلا تھیسی؟ زندگی جا ݙو ݙیہاڑے ہن، اوہے وی بھڑ لڑ کے پئے گزریندے ہو۔ پرموڑ لکھوائی ودے ہو جو اٹھی کے گھر پڄ سڳسو؟ کہیں تے اسٹام لکھیا ہوئے؟ میں داد ݙینداں محترم جناب عاشق خان شیروانی صاحب کوں، امیر ہن ماشاءاللہ، انہاں بڑی کوشش کیتی ہے اور ساتھ ݙتے نے، اور فاضل پور دی ساری جماعت دا میں مشکور ہاں۔ اساݙے واسطے سارے اکھیں ہو، اگر تساں سڄی اکھ ہو تے او کھٻی اکھ ہن۔ اگر اساں تہاݙے بارے 1% سوچیندے ہیں، ٻئے دے بارے 2% سوچیندے ہیں۔ واللہ العظیم، ادھی رات دا وقت ہے، رب میݙا عرشاں تے شاہد ہے، ساݙے دل اچ کسے قسم دا کوئی فرق نہیں۔ پیار سکھاوݨ آئے ہیں، محبت دا درس ݙیوݨ آئے ہیں۔ خدارا، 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 ہکے پلیٹ فارم تے آ کے قال اللہ و قال الرسول دیاں صداواں بلند کرو۔ مسلک حقانیت دا سارا کم کرو مل کے، تاکہ قال اللہ و قال الرسول دی دعوت عام ہو ونڄے۔ ایہو پیغام ہے، میسج ہے، بھلا کریسیں بھلا تھیسی، جے بھلا نہ کریسیں تے بھلا۔ بولو یار، جیسا کرو گے۔ بعض دفعہ جیڑھی شے نظردی ہے، اونویں نہیں ہوندی جیویں حقیقت ہوندی ہے۔ تہاکوں تے ایہو کجھ ہی ݙسیا ڳئے نا۔ میں قرآن تے وی ہتھ رکھ کے آکھے، قسم چا کے وی ٻیٹھا آہداں، میرے سارے بھراؤ، سارے بھراؤ، ساݙا کہیں نال کوئی اختلاف نہیں۔ ساݙی کوشش ہے کہ فاضل پور دی ساری جماعت رل کے ہکے سٹیج تے سارے علماء کوں سݙ کے دین دی دعوت ݙیو، سارے کھڑے ہووو، سڄے کھٻے ول ݙیکھو کیویں سکون آندے، کیویں مزہ آندے، ول طاقت وی ݙکھائے۔ محترم جناب حکیم اکرم صاحب، باقی سارے دوست، تساں ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ تساں ساریاں دی اللہ محبت، یا اللہ، جیویں ادھی رات دے ٹائم دعا دی قبولیت دا وقت ہے، جیویں اتھاں کٹھے ہیں، اپݨی بہشت اچ اکٹھا فرما۔ اللہ، ساݙے ورگا گناہگار کوئی نہیں، تیݙے ورگا بخشݨ ہار کوئی نہیں۔ میݙی دلی دعا ہے، جاوید اقبال خان شیروانی دی قبر کوں جنت دا باغ بݨا۔ اچی آمین آکھو۔ ول آکھو آمین۔ یا اللہ، محبوب خان شیروانی جتھاں لیٹیا ہویا ہے، اللہ اوکوں کروٹ کروٹ۔ اساں ہی ونڄݨے۔ کہیں دے حق اچ دعا کریسوں تاں ساݙے حق اچ دعا تھیسی۔ محبوب خان شیروانی، میرے پیارے دوست بھائی محمد اکرم خان شیروانی، اللہ اوندی قبر منور کرے۔ جتنا لوگ، جتنا دوست، بابا ریاض، بابا ریاض دی اللہ مغفرت کرے۔ واللہ العظیم اتنی محبت والے لوگیں دے ناں گھن ڳیاں، اڄ تے سارا پروگرام ہی میں اداسی اچ گزرے۔ اللہ بزرگیں دیاں قبراں ٹھار ݙیوے۔ اچی آمین آکھو۔ بابا ریاض خان دے ٻچے ماشاءاللہ اکثر پروگرام اچ تعاون کیتے۔ تمنا ہئی بھئی بابے جی دے حق دعا تھیوے، قبولیت دا وقت ہے۔ یا اللہ انہاں دی قبر منور فرما۔ آمین اچ کمی نہ کرو یار۔ یا اللہ جیڑھے جیڑھے لوگ چل ڳئے نا، سب شے اتھائیں سٹ ڳئے نا۔ اے ساݙے واسطے عبرت بݨا ڳئے کہ جھیڑے نہ لواہے، ورنہ قبر اندھاری رہسے وے۔ پیار محبت ونڈاہے، ونڈ کے اوسو تے قبر روشن رہسے وے۔ بندہ مر ڳئے، پچھے رووݨ دے آنسو ہی نہیں کھڑدے۔ یار، مرݨ دے ݙا کوئی نہیں۔ پیار محبت کرݨا چاہیدا کہ نہیں؟ جیسا کرو گے، ناراض تاں نہیں ویسے ٻیٹھے؟ اے ہتھ ٻدھی ٻیٹھا ہے۔ جیسا اکا بھاویں میں بعد نہ ہی مل سکاں، تہاکوں ڳالھ صرف نیکی دی ٻیٹھا کراں۔ جیسا کرو گے، ݙو ڳالھیں سݨاواں یا بس کراں؟ ہیں؟ توجہ ہے، مختصر ہی۔ کئی مارکا میں اشارے نال مار کے اٹھیندے پن، لیکن اٹھدے پن انشاءاللہ۔ تے تساں جیڑھے ٻیٹھے ہو نا، میں انہاں دی محبت دی خاطر۔ سارے جواب ݙیو ذرا، جیسا کرو گے۔ سارے، سارے، سارے۔ جیسا کرو گے، ݙو ڳالھیں دا وعدہ، لیکن توجہ میری طرف۔ نبی کریم علیہ السلام طائف دی وستی اچ ہن۔ میں ول دعا کرنا، قبولیت دا وقت ہے، کسے منگݨی ہی بیٹھی۔ قبولیت دا وقت۔ میں ضرور گناہگار ہاں، ہو سڳدے کوئی اللہ دا ولی ٻیٹھا ہووے۔ تے قبولیت دا وقت۔ نبی کریم علیہ السلام طائف دی وستی اچ ڳئے، لوکاں کوں توحید سݨائی نے، انہیں پتھریں نال میرے نبی دا سر زخمی کر ݙتے۔ آپ لہولہان، آپ دی جتی اچ خون ڄم ڳئے۔ میرے نبی کریم علیہ السلام دا یار امام کائنات دے کٹھے، جیندا ناں ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، امام کائنات کوں نال آلے باغ اچ گھن ڳئے۔ انہیں درخت دی ٹیک لا کے میرے نبی پاک ایویں ٻیٹھے ہوئے ہن۔ امام کائنات اپݨے متھے دی رت ٻیٹھے صاف کریندن۔ نبی کریم علیہ السلام دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ امام کائنات ایویں ٻیٹھے ہوئے ہن۔ ݙکھے ٹائم وݙے یاد آندے نی سڄݨ، جیڑھے ویلے اوکھا وقت آوے، اوں ویلے یار ٻیلی وݙے یاد آندے نی۔ اللہ دے پیغمبر کوں اپݨا بابا یاد آیا ٻیٹھے، میرے نبی کوں چاچے یاد آئے ٻیٹھن، امام کائنات کوں سردار ابو طالب یاد آیا ٻیٹھے، حضرت حمزہ یاد آیا ٻیٹھے، وݙے وݙے لوگ۔ امام کائنات نبی کریم ایویں روندے ٻیٹھن، اچانک سامݨے ہک بندہ آیا کھڑے۔ اللہ دے پاک پیغمبر، میرے نبی نے اپݨا سر اتے چاتے، نظر پئے ڳئی ہے۔ آپ نے فرمایا، کون ہیں؟ آہدے، میرا نام مطعم بن عدی ہے، میں مسلمان نہیں، میں کافر ہاں۔ آپ نے فرمایا، کیا کرݨا ہے، کیا ارادہ ہے؟ اللہ دے نبی، میں مسلمان نہیں، لیکن جیڑھا کجھ تہاݙے نال طائف آلیاں کیتے، میں مطعم کوں چنڳا نہیں لڳدا۔ میں اپݨی قوم تے قبیلے دا سردار ہاں، میں تہاݙے کے ٹر کے آیا، جے میری مدد دی لوڑ ہووے تے میں حاضر ہاں۔ میں تہاکوں آم شام مکے پہنچاوݨا ہووے، میں حاضر ہاں۔ اگر میری آم شام اچ آندے ہو تے کوئی طائف والا تہاݙے انگلی کھڑی نہ کریسی۔ میرے نبی دیاں ݙسکیاں لڳ ڳئے۔ آپ نے فرمایا، جے اے نیکی چا کریں، میں محمد یتیم نال، میں ساری زندگی تیݙا احسان مند رہساں۔ امام کائنات کوں اپݨے کڑے چا پاتے سی، ایویں کٹھا چا کیتے تے طائف دی وستی وچوں پیا ویندے، آکھا ویندے، او طائف والیو، آمنہ دے لال کوں جئیں اکھ ݙٹھی، میں مطعم دی اکھ کڈھ گھنساں۔ ہݨ آمنہ دا لال میݙی آم شام اچ ہے۔ نبی سئیں ویندے پئین تے مکے پڄ ڳئین، آپ اپݨے گھر پڄ ڳئین۔ آپ نے فرمایا، مطعم، ساری زندگی میں محمد تیݙی بھلائی یاد کریساں۔ اے جیڑھی میرے نال چنڳائی کیتی ویندیں، اے میں تیݙی چنڳائی یاد کریندا رہساں۔ وقت گزردا رہ ڳئے، وقت گزردا رہ ڳئے۔ جیڑھے ویلے جنگ بدر تھئی ہے، جنگ بدر دے اندر 70 کافر قید اچ آ ڳئے۔ اللہ دے نبی ٹیکس گھندے ٻیٹھن تے قیدیاں کوں رہا کریندے ٻیٹھن۔ ہر کوئی آندا پئے، ٹیکس ݙیندا پئے تے رہائی پیا پیندے۔ اچانک ہک بندہ سامݨے آیا کھڑے، ایویں ٹیکس رکھے سی، آہدے، اللہ دے نبی، میکوں وی رہا کر ݙیو۔ امام کائنات نے اپݨا چہرہ اتاں کیتے، آپ نے جوان دے چہرے تے نظر پائی ہے۔ آپ نے فرمایا، کون ہیں وے جوان؟ آہدے، اللہ دے نبی، میرا ناں جبیر ہے۔ آپ نے فرمایا، کیڑھا جبیر؟ کیندا پتر ہیں؟ آہدے، اللہ دے نبی، میں مطعم بن عدی دا بیٹا ہاں۔ آپ نے فرمایا، کیڑھا مطعم؟ آہدے، اللہ دے نبی، او میرا بابا، جیڑھا تہاکوں طائف وچوں اپݨی آم شام وچ مکے پہنچا ڳیا۔ میرے نبی دیاں چیخاں نکل ڳئین۔ آپ نے فرمایا، جبیر، تیرے بابے دا اللہ بھلا کرے، تیرے بابا نہ ہوندا، میں محمد کریم زخماں کے چور ہم، تیرا ابا میرے نال بھلا کر ڳیا، تیرا بابا میرے نال چنڳائی کر ڳیا، میں اڄ تیرے کے ٹیکس گھناں، اے میں محمد کریم دا ضمیر اجازت نہیں ݙیندا، اے میں محمد کریم دا دل گوارا نہیں کریندا۔ اے ٹیکس چا تے لڳا ونڄ، میں تیکوں ایویں رہا کر چھوڑیے۔ میرے نبی دے اکھاں وچوں آنسو ہن۔ صحابہ آہدن، اللہ دے نبی، کیا وجہ ہے؟ آپ نے فرمایا، ایندا بابا بڑا چنڳا جوان ہا، نیکیاں کر کے ونڄ، تیریاں اولادیں نال وی نیکی تھیسی۔ جیڑھے ویلے مر ویسوں، ساری دنیا آکھسی، یار اکرم خان ݙاڈھا چنڳا جوان ہا۔ ہر کوئی روندا ودا ہوسی جو آکھسی، جاوید خان چنڳا جوان ہا۔ ہر کوئی آکھسی، یار محبوب خان ݙاڈھا چنڳا جوان ہا، فلانا ریاض خان یار ݙاڈھا چنڳا جوان ہا۔ چنڳائی کر کے ونڄ تاکہ مرݨ دے بعد چنڳائی قبر دی روشنی بݨے، نیکی کر کے ونڄ تاکہ نیکی قبر دے اندر بلب بݨ ونڄے۔ آپ روندے ٻیٹھن، آپ نے فرمایا، ایندا بابا چنڳا جوان ہا۔ اے جیڑھے ویلے ٹیکس چا کے روانہ تھیوݨ لڳے، آمنہ دے لال نے فرمایا، او جبیرا! جی اللہ دے نبی۔ فرمایا، کاش تیݙا بابا اڄ زندہ ہوندا، اڄ تیݙا بابا میݙے کنے ٹر آوے ہا۔ میں اللہ دی قسم چا کے آہداں، میں کہیں قیدی the tax نہ گھناں، سارے قیدیاں کوں تیݙے بابے دے آکھݨ دے بغیر ٹیکس تے رہا کر ݙیواں، کیونکہ تیݙے بابے میݙے نال چنڳائی کیتی ہے۔ اللہ فرمیندے، ٻڈھڑا ہئیں تاں چنڳائیاں کر، جوان ہئیں تاں چنڳائیاں کر، لڑکا ہئیں تاں چنڳائیاں کر، مرد ہئیں تاں چنڳائیاں کر، عورت ہئیں تاں چنڳائیاں کر، کالا ہئیں تاں چنڳائیاں کر، گورا ہئیں تاں چنڳائیاں کر، عربی ہئیں تاں چنڳائیاں کر۔ چنڳا چنڳا بݨسیں تے اللہ تیرے نال چنڳائی کریسی۔ آخری بات، میݙا سلام امام کائنات دا صحابی ہے، حضرت عبداللہ بن عمر جیندا ناں ہے۔ اے سفر اچ پئے ویندن، جیڑھے ویلے دسترخوان وچھائے نے، روٹی کھاوݨ the time آ ڳئے، جنگل بر بیابان دا علاقہ ہے۔ حضرت عبداللہ بن عمر دی نظر پئے ڳئی ہے، ہک ٻکریں کوں چراوݨ والا ٻکریں دا چرواہا ودا ہویا ہے، پیریں چ جتی کوئی نہیں، سر تے پڳ کوئی نہیں، چولے تے ٹاکیاں لڳیاں ہوئیاں ہن۔ اللہ دے نبی دے یار حضرت عبداللہ بن عمر نے فرمایا، ایکوں سݙ آؤ تاکہ ساݙے کٹھے ٻہہ کے کھاݨا کھاوے۔ اے بندہ بھڄدا ڳئے، ونڄ کے آہدے، تہاکوں عبداللہ بن عمر سݙیندے پئن۔ اے دوڑدا ہویا آ ڳئے، دسترخوان تے ٻہہ ڳئے۔ حضرت عبداللہ بن عمر آہدن، ساݙے کٹھے کھاݨا کھا۔ آہدے، قبلہ معذرت، میں تہاݙے کٹھے ٻہہ کے کھاݨا نہیں کھا سڳدا۔ حضرت عبداللہ بن عمر آہدن، وجہ کیا ہے؟ آکھݨ لڳے، إني صائم، میں روزے نال ہاں۔ رمضان دا مہینہ ہی نہیں، ہے پہاڑی علاقہ، روزہ نفلی رکھی ودے، پیریں چ جتی کائنی، سر تے پڳ کائنی، چولے تے ٹاکیاں لڳیاں ہوئن، ہے وی غلام۔ حضرت عبداللہ فرمایا، ایکوں ازماؤں نہ وے دوستو؟ جی اسیں قبلہ ازماؤں۔ آکھݨ لڳے، یار ہک ٻکری تاں ݙے اوئے۔ او غلام آ، ٻکری ݙے، منہ منگی قیمت گھن۔ غلام آکھݨ لڳے، قبلہ اے ٻکریاں میݙیاں ہوون ہا، میں ݙیواں، میں اپݨے مالک دی مرضی دے بغیر ٻکری نہیں ݙے سڳدا۔ کنڈ پچھوں مالک نال چنڳائی کریندا کھڑے یا کائنی؟ ٻولو۔ میں اپݨے مالک دی مرضی دے بغیر۔ او اللہ دا بندہ، تیݙے مالک کوں کیا پتہ ٻکری ہک کم تھی ڳئی ہے یا کائنا؟ آکھݨ لڳے، مالک ٻکریاں ڳݨ کے ݙیندے تے ڳݨ کے کھڑیندے، پتہ لڳ ویسی۔ اے ٻکریاں دا چرواہا جیڑھے ویلے آکھݨ لڳے تے حضرت عبداللہ بن عمر آکھݨ لڳے، جے تیݙے مالک کوں پتہ وی لڳ ونڄے، توں آکھیں میں ایویں تھکا ودام تے ایویں ٹیک لڳا، میکوں نندر آ ڳئی ہے۔ ہک بھیڑیا تے نہر آئے، او ٻکری کھا ڳئے۔ اے نہر ٻکری کھا ویندے رہندن، آپے تیݙا مالک چپ کر ویسی۔ اے ٻکریاں دے چرواہے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آہدے، قبلہ، جیڑھے ویلے میں اپݨے مالک کوں مطمئن کریندا ٻیٹھا ہوساں، تساں میکوں ݙسو، أين الله؟ عرشاں والا رب اوں ویلے کتھاں ہوسی؟ میں اللہ دے اکھیں کیتے اوجھل نہیں ہو سڳدا۔ میں اپݨے اللہ دے سامݨے کھڑ کے اپݨے مالک کوں ایویں کیویں کوڑ تے مطمئن کریندا ٻیٹھا ہوساں؟ ایہے جملے الاوݨ ہن، حضرت عبداللہ بن عمر دے اکھاں وچوں آنسو آ ڳئے، روندے ہوئے واپس آئے۔ آہدے ودن، واہ وے ٻکریں دا چرواہا، تیݙا اے جملہ جو أين الله، أين الله، أين الله۔ حضرت عبداللہ سارا راہ روندے ہوئے آئے، جیڑھے ویلے مدینہ واپس آئے، پتہ کیتے نے، او فلانے دا مالک کیڑھا ہے؟ او سئیں فلانا ہے۔ حضرت عبداللہ بن عمر لڳے ڳئے اتے ونڄ کے آکھے نے، یار غلام وچیندیں تاں میکوں ݙیویں ہا چا۔ قبلہ جے غلام تہاکوں ݙیواں، ٻکریاں دا کیا بݨسی؟ حضرت عبداللہ بن عمر آہدن، ٻکریاں دا وی مُل چا پا۔ مُل پا ڳئے، غلام دا وی تے ٻکریاں دا وی۔ حضرت عبداللہ بن عمر نے ٻکریاں وی گھن گھدیاں تے غلام وی گھن گھدا، واپس آ ڳئے۔ شام دا وقت ہوئے، اے غلام ٻکریاں ہکل کے پہلے مالک ݙے، مالک آکھݨ لڳے، اڄ دے بعد تیݙا مالک عبداللہ بن عمر ہے۔ ایویں حضرت عبداللہ کے آ ڳئے۔ حضرت عبداللہ آہدن، مبارک ہووی، اڄ دے بعد توں اوندا غلام نہیں رہیا۔ آہدے، سئیں کیڑھی شے دی مبارک؟ میں اوندا غلام ہم تے تہاݙا وی غلام رہساں۔ حضرت عبداللہ بن عمر آہدن، میں اپݨی غلامی واسطے تیکوں نہیں خریدیا۔ ہل جزاء الاحسان الا الاحسان، جیسا کرو گے ویسا بھرو گے، جینجھی رہیسو اونجھی چیسو۔ اے اپݨے مالک دے کنڈ پچھوں نیکی کریندا رہ ڳئے۔ عرشاں والے رب نے ایندے نال نیکی تے اچھائی دا پروگرام چا بݨائے۔ حضرت عبداللہ بن عمر آہدن، میں تیکوں آزاد کیتے، اے ٻکریاں تیکوں تحفہ پیا ݙینداں۔ روزگار دا ذریعہ بݨا، کھلم کھلا اللہ دی عبادت کر، تیݙے ورگا چنڳا نیک بندہ میں ݙٹھا۔ اے روندا ہویا ڳئے، اللہ دی طرفوں آواز آئی ہے، اوں پہاڑیں اچ رہ کے اپݨے مالک نال بھلائی کیتی ہے، اساں آزادی وی کرائی ہے تے رزق وی عطا ہے سے۔ ہل جزاء الاحسان الا الاحسان۔ مکدی مکا، بھلا کریسیں بھلا تھیسا، قبر روشن تھیسی بھلے کرݨ نال۔ نبی پاک نے فرمایا، بندے ہتھ چاتے نیویں، دراز کیتے نیں تے دعا پیا کرن، یا اللہ میرے فلانے بیمار دوست کوں شفا ݙے۔ اللہ فرمیندے، فرشتیو دل نال بٹھا ݙیوے، او ٻئے کوں بعد اچ ݙیسوں، پہلے اینجھاں ساریاں بیماریاں ختم فرما ݙیو۔ جیڑھا ٻئے دے بارے سوچے، اللہ پہلے اوکوں نیکی ݙیندے۔ اڄ دی کانفرنس دا خلاصہ ایہو ہے، طالب علم دا کوئی گھاٹا وادھا ہووے تے بخش ݙیواہے۔ نیکیاں کرو نیکیاں، اچھائیاں کرو لوکاں نال، بھلائیاں کرو لوکاں نال، غریباں نال، یتیماں نال، سارے رشتہ داریں نال۔ ہل جزاء الاحسان الا الاحسان۔ جیڑھا کہیں نال بھلائی کرے، عرشاں تے رب وی مسکراندے۔ ابو طلحہ انصاری مہمان نوازی کیتی، نبی دا مہمان گھن ڳئے تے گھر ام سلیم کولوں پچھن، کجھ کھاوݨ دی؟ اوں آکھے، ٻالیں واسطے تاں ہے، تساں اساں نہیں سے کھا سڳدے۔ فرمایا، ٻالیں کوں بکھا سما، صحیح بخاری ہے، ٻالیں کوں بکھا سما، پر مہمان بکھا نہیں تھیوݨا چاہیدا۔ ایسی مثال پیدا کرو اپݨی زندگی اچ، ٻالیں کوں بکھا سما ݙے، ساݙی خیر ہے۔ دسترخوان لڳ ڳئے، کھاݨا لڳ ڳئے، نال ہی ام سلیم آکھݨ لڳی، ابو طلحہ، لالٹین چلدا پئے، اگر ایں روشنی اچ تساں نہ کھادا، مہمان نہیں کھاوݨا۔ حضرت ابو طلحہ آہدن، بݨیجے جُݨیجے بہانہ بݨا کے لائٹ بند کر ݙیویں، ساݙی خیر ہے، مہمان تاں کھا گھنسی۔ ایویں ہی تھیا، مہمان کھادا، رات گزری، سویرے the time تھئے، صحیح بخاری دا حوالہ ہے، حضرت ابو طلحہ مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پا کے نبی دی عدالت دو ٹردا ویندے۔ آمنہ دے لال دی پرے کے نظر پئی ہے، میرے نبی ابو طلحہ کوں ݙیکھ کے مسکرا پئے۔ حضرت ابو طلحہ دے پیریں وچوں زمین نکل ڳئی ہے۔ اڄ رل ڳئے، اڄ لڳدے نبی مسکراندے پئن، خدمت دا حق ادا نہیں ہویا۔ لڳدے اللہ سئیں وحی دے ذریعے ݙس ݙتے۔ ونڄ کے ݙوہیں گوݙے سٹن سی، اتحیات دی حالت وچ ٻیٹھے تے ہتھ ٻدھ کے آہدے، سوہݨا، معافی منگداں، چس تاں نہیں آئی، کوشش وݙی کیتی ہم۔ نبی سئیں ایویں ݙاڑھی تے ارڑے، ایویں چہرہ اپݨے برکت والے ہتھیں نال اتے کیتے تے نبی سئیں دے چہرے تے مسکراہٹ آئی۔ آپ نے فرمایا، ابو طلحہ، مبارک ہووی، میں کھلدا تیری ادا تے پیاں۔ رات جیڑھے طریقے نال، رات جیڑھے طریقے نال تیݙی بیوی لالٹین دیاں لائٹاں بند کریندی رہ ڳئی ہے اور اپݨے ہتھ دی خالی حرکت کریندا رہ ڳئے، اللہ تیݙے سارے انداز ݙیکھ کے، لقد عجب اللہ، لقد عجب اللہ، لقد عجب اللہ۔ انسانیت نال بھلائی کر کے رات اڄاں تیݙا اداواں ݙیکھ کے اللہ عرش تے مسکراندا رہ ڳئے۔ اللہ مسکراندا رہ ڳئے۔ قرآن میرے سامݨے ہے، میں باوضو ٻیٹھاں، علماء ہی موجود ہن، بچے کچے ودن تھاں، علماء بھی موجود ہن۔ اللہ دی قسم چا کے آہداں، نمازی دی نماز تے اللہ نہیں مسکراندا، حاجی دے حج تے اللہ نہیں مسکراندا، سخی دی سخاوت تے اللہ نہیں مسکراندا۔ بڑے میں دلائل نال ٻیٹھا آہداں، رب عرش تے بندے تے جݙاں ہی مسکراندے، اوں ویلے مسکراندے جیلے بندہ کہیں بندے واسطے مسکرا پوے۔ ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر داد کے لیے کچھ کم نہ تھے، کرو بیاں۔ علامہ اقبال آکھے، فرشتے عبادت واسطے تھوڑی کائنا ہن، اللہ سئیں انسان کوں انسان دے بھلے واسطے پیدا کیتے۔ ہل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ سارے دوستیں دی محنت قبول فرماوے۔ اچی آمین آکھو۔